أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. आए हम आज के सबक में पारा नंबर 3 सूरत आल इमरान की आयत नंबर 7 हिस्से अव्वल की मशक करते हैं। हुवल्लज़ी अंज़ल अलैकल किताब मिन्हु आयतुम मुहकमतुन हुन्ना उम्मुल किताब व उखर मुतशाबिहात फ़अम्मल्लज़ीन फ़ी क़ुलूबिहिम ज़ैग़ुन فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله. ها پیشو او زبرلام واللام زبرلا واللا ذال زیریادی والذی الف زبر نون انزا زبر زا انزا لام زبر لا انزلا عین زبر لام زبر یا علی علی کاف زبر لام کل علی کل کاف زر کی تا کر زبر تا کتابا زبر با کتابا هو الذي أنزل عليك الكتاب میم زر نون مین ہا پیش ہو منہ الف کھڑی زبر آ یا کھڑی زبر یا آیا تا پیش میم تم آیا تم میم پیش ہا مہ کاف زبر کا مہ کا میم کھڑی زبر ما محکمات آدو پیشتن محکماتن منہ آیات محکمات ہا پیش نون ہن نون زبرنا ہن الف پیش میم میم پیش لام مل کاف زر کی تا کر زبرتا با زر بی ہن الکتابی واو زبر وا الف پیش و اخا زبر خا و اخرا پیش رو و اخرو میم پیش متا زبر تا متشین کھڑی زبر شا متشا بازر بی متشابی ہا کھڑی زبر ہا متشابہات آدو پیشتن متشابہاتن و اخر متشابہات فا زبر فا الف زبر میم ام فام میم زبر لام مل فام لام زبر لا فام لا ذال زیر یادی فام الذین زبرنا فأما الذین فازر یا فی قاب پیش غلام پیش والو فی قلوب حاضر بی حاضر میم فی قلوبہم زا زبر یا زی غین دو پیش غن زیغن فأما الذین فی قلوبہم زیغن فا زبر فا یا زبر تا ید فید تا زبر تا فید تا بازر بی فید تبعین پیش واعو فید تبعون زبرنا فید تبعون میم زبر علی ما تا زبر تا ما تا شین زبر الف شا ما تشابہ زبر با ہا زبر ہا ما تشابہ میم زر نون من ہا پیش با حب من حب تا زرتی غین زبر الف غا من ابتغاء حمزہ زبر لام ال
منه ابتغاء الفاظر تافد نون زبر نافدنا تازرتی فتنتی واب زبر با واب تازرتی وابتغاء زبر الف غا وابتغاء حمزه زبر آ وابتغاء تا زبر الف تا وازر یاوی تاویل لام زلی تاویل ها کڑی زرہی تاویلہ واو زبر وا میم زبر الف ما وما یا زبر عین یا وما یعلم زبر لا وما یعلم میم پیشمو وما یعلم تا زبر الف تا وازر یاوی تاویل لام زبر لا تاویل ها الٹا پیشو تاویلہ الف ز لام اللام زبر لام لل الا لام کڑی زبر لا الا اللہ پیشو الا اللہ في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله آئے ہم اس آیت کے حصے اول کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون
فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।